خوبصورت شاعر مخمور رضا کي ته هو اچي ۽ پنهنجي شاعري اوهان جي سماعتن جي نظر ڪري. مخمور رضا جيڪو عمر جي لحاظ کان ڀل ته ننڍڙو آهي پر شاعري جي ميدان ۾ هو پاڻ مڃرائي چڪو آهي. سندس ٽي شاعري جا مجموعا هن وقت تائين ڇپجي چڪا آهن ۽ هو سڀني سنڌ جي شاعرن جو دادلو شاعر به آهي. اچي ۽ پنهنجي خوبصورت شاعري اوهان جي سماعتن جي نظر ڪري. ادا هن جو وائس به ٿورو ٺيڪ ڪري لالا آواز ٿو ڪري. وائي آ سائين ساهن سان محبوب جون ساهن سان محبوب جون يادون چمندو هان ساهن سان محبوب جون يادون چمندو هان وضو ڳوڙهن سان ڪري. ساهن سان محبوب جون يادون چمندو آن وضو ڳوڙهن سان ڪري چيريل دل کي آس جا چيريل دل کي آس جا ٽاڪا هڻندو هان وضو ڳوڙهن سان ڪري روز تلاوت درد جي روز تلاوت درد جي تڙپي ڪندو هان وضو ڳوڙهن سان ڪري. خوشبوء تي مان عشق جا. خوشبوء تي مان عشق جا نغما لکندو هان وضو ڳوڙهن سان ڪري. نينهن نمازون موهه جون نينهن نمازون موهه جون من ۾ پڙهندو هان وضو ڳوڙهن سان ڪري. ڌرتيء لئه مصلي مٿان ڌرتيء لئه مصلي مٿان دعائون گهرندو هان. وضو ڳوڙهن سان ڪري آئون رسالو شاهه جو آئون رسالو شاهه جو سر سان پڙهندو آن وضو ڳوڙهن سان ڪري سالن سان محبوب جون يادون چمندو آن وضو ڳوڙهن. هي هيو اسان جو.